السلام عليكم ورحمة الله وبركاته. قبل ما نبدا لا فيديو بغيت نعرف بروحي. اسمي نور الهدى، نقرا دوزيام اني ايجيان اي سيكوريتي اندستريال. هذه راح تكون ما بروميير فيديو، غادي ندير فيها ان بتي ريزومي لو شابيتر نيميرو 1 تاع شيمي اللي هو ستركتور دو لا ماتيير. بون في هذا لو شابيتر راح يكون جوست ان رابيل لواش شفنا في الشيمي، بلك الحاجه جديده عليكم هي لا ماس اتوميك موين. نبداو بالاتوم et ses constituants. كما نعرفوا الاتوم هي لا بلي بيتيت بارتي انديفيزيبل دو لا ماتيير، هي اصغر حاجه مكونه للماده وتكون غير قابله للانقسام. et constitué de noyau. هاولا لو نوايو، داخل في النوايو كاين لي نيوترون و لي بروتون، autour de noyau كاين لي électrons. voilà le symbole تاع l'atome كيفاش يجي داير. Le A هذا هو le nombre de masse ou bien هو le nombre de protons plus le nombre de neutrons. Le Z هو le numéro atomique ou bien هو le nombre de protons. ونجمو تاني نقولو بلي هو le nombre de charge، معناتها هو عدد الالكترونات. في هاد لو تابلو راني دايره لا ماس ولا شارج تاع كل وحده فيهم. روماركيو بلي لا ماس تاع لو بروتون و لي نيوترون كيف كيف، la charge تاع le proton ou تاع l'électron كيف كيف، sauf que le proton est chargé positivement ou l'électron chargé négativement. Juste une remarque, la masse تاع l'électron toujours négligeable ou le neutron ما عندهش une charge. Premièrement, la masse atomique UMA. هذه الUMA هي l'unité de masse atomique. هذه من جات منا le 1 UMA هي 1 sur 12 MC12. MC12 هي la masse تاع le carbone 12. هذا القانون نورمالمون كاع نعرفوه تاع la quantité de matière égale le nombre d'atomes sur le 1 Avogadro égale la masse sur la masse molaire. من هذا القانون نجبدو la masse شحال تساوي بدلالة le nombre d'atomes و la masse molaire و le 1 Avogadro. هاولا نعوضوها في بلاصة le MC12. كي عوضناها لقينا 1 UMA égale 1 sur 12 fois le nombre d'atomes fois la masse molaire sur le 1 Avogadro. La masse molaire راهي عندنا هي 12، donc pour simplifier تروح لنا le 12 مع le 12، تبقى لنا غير n sur NA. le n راه عندنا هو 1، donc تبقى لنا 1 sur le 1 Avogadro، وتولي لنا النتيجة التالية بلي هي 1,66 fois 10 puissance moins 27. واش معناتها لو 1 افوغادرو؟ لو 1 افوغادرو هو لو نومبر داتوم contenu dans une mole de n'importe quel atome، معناتها هو عدد الذرات الموجودة في 1 مول، واللي هو 6,023 fois 10 puissance 23. Deuxièmement, les isotopes اللي هما النظائر هما des éléments chimiques qui possèdent le même numéro atomique Z mais un nombre de neutrons différent. C'est-à-dire le A il compte différent parce que le A هو le nombre de protons plus le nombre de neutrons. Exemple, نظائر تاع الهيدروجين رماركيو باللي le numéro atomique Z راه كيف كيف، الاختلاف برك راه في le nombre de masse A. Troisièmement, la masse atomique moyenne. هاولا القانون تاعها هو l'ensemble تاع l'abondance relative XE fois ME. ME هي la masse atomique تاع ليزوتوب avec XE تكون محصورة ما بين 0 و 1. Quatrièmement, la dilution هي عملية التمديد، هي عملية التمديد للمحلول. C'est obtenir une nouvelle solution moins concentrée que la solution initiale، معناتها الحصول على محلول جديد أقل تركيزا من المحلول الأول. والقانون اللي نخدمو به هو C0V0 égale à C1 V1. Les corps purs و les mélanges هادو دي نوسيون اللي نكونو نعرفوهم. Les corps purs عندنا corps pur simple، les atomes يكونوا identiques، معناتها يكونوا من نفس العنصر كيما الأكسجين الهيدروجين. Les corps purs composés les atomes يكونوا مختلفين، كيما الهيدروجين هنا راه مكون من الأكسجين
والهيدروجين. لو H2O الماء راه مكون من الهيدروجين والاكسجين، ولي CO2 راه مكون من الكربون والاكسجين. لي ميلونج عندنا ميلونج هوموجين كيما الماء والملح، معناتها يكون متجانس. هيدروجين غير متجانس كيما زيت. في هاد لو طابلو راني دايره كاع القوانين اللي نسحقوهم في هاد لو شابيتر مع الوحدات تاعهم. نبداو بلا مولاريتي ولا مولاليتي. هادو زوج نورمالمون ديجا راكم شايفينهم في لي تي بي، هما دي كونسونطراسيون، mais la différence entre les deux c'est que la molarité c'est la concentration exprimée en mol par le volume يكون باللتر، والوحدة تاعها هي مول sur litre. ولا molalité هي la concentration exprimée en mol par la masse، الوحدة تاعها هي mol sur kilogramme ou bien هي mol sur 1000 grammes. La normalité القانون تاعها N égale la concentration fois le nombre d'atomes عند نقطة التكافؤ، c'est-à-dire la quantité de matière عند نقطة التكافؤ، والunité تاعها هي mol équivalent sur litre. La fraction molaire الرمز تاعها هو XI égale NI هي la quantité de matière initiale sur le N total. Le N total هو l'ensemble تاع NI avec XI. l'ensemble تاع l'XI يكون 1. la concentration molaire la concentration massique هادو ديجا نعرفوهم. la concentration molaire هو التركيز المولي اللي هو C égale la quantité de matière sur le volume، والوحدة تاعها هي mol sur litre. la concentration massique T هي la masse sur le volume، الوحدة تاعها هي gramme sur litre. la masse volumique ρ الكتلة الحجمية هي la masse sur le volume، الوحدة تاعها هي kilogramme sur mètre au cube ou bien gramme sur centimètre au cube. la densité الكثافة هي الكتلة الحجمية تاع هذاك المحلول على الكتلة الحجمية تاع الماء، ما عندهاش وحدة باسكو الزوج راهم الزوج عندهم نفس الوحدة. كي الكتلة الحجمية تاع المحلول كي الكتلة الحجمية تاع الماء. لا ماس اتوميك موين ديجا هضرت عليها، قانون تاعها ان بار ايغال l'ensemble تاع l'abondance relative تاع chaque isotope fois la masse atomique sur 100. ولا ديليسيون تاني ديجا هضرت عليها سي 0 في 0 ايغال سي 1 في 1. بون دروك راني كملت لو ريزومي تاع لو شابيتر نيميرو 1. غادي نحل معاكم l'exercice numéro 5 concernant la masse atomique moyenne. Voilà l'exercice. Bon انا ما رايش عندي لا فيش تي دي، جاي سي نكتبه وكاع لي دوني درتهم بالصفر. نبداو les proportions relatives des différents isotopes de silicium naturel sont les proportions هما les abondances 92,21% تاع silicium 28 4,70% تاع silicium 29 et 3,09% تاع silicium 30. les masses تاع les trois isotopes sont 27,977 28,976 تاع silicium 29 ou 29,974 تاع silicium 30. Question هي donner la masse atomique exacte de silicium naturel. نبداو نطبقوا القانون. un bar égale l'ensemble تاع les abondances relatives fois la masse تاع chaque isotope sur 100. un bar égale l'abondance الأولى راهي عندنا 92.21 نضربوها في لا ماس تاعها
اللي هي 27,977 بلس الزوجة اللي هي 4,70% فوا لا ماس تاعها اللي هي 28,976 بلس لا تخوازيام اللي هي 3,09 فوا 29,974. كل شيء نقسموه على 100. بون سمحولي على الخط باسكو كنت نصور ونكتب او ميم طون. نلقاو النتيجه التاليه تاع لا ماس اتوميك دو سوليسيون ناتورال هي 28. بون قادر يجونا اسئله اخرين كيما باغ اكزومبل يمدونا لا ماس اتوميك يقول نحسبوا لي زابوندونس او بيان يقول نحسبوا لي ماس. وقادره ثاني تجينا اون اوتر كيسيون تاع ما هو النظير الموجود بوفره في الطبيعه. هاد النظير كيفاش نجبدوه ما بين هادو ثلاثه، كيفاش نعرفوا وين هني موجود بوفره في الطبيعه. ليق لو نومبر دو ماس تاع واحد منهم يكون قريب لا ماس اتوميك اكزاكت دو سوليسيون ناتورال اللي لقيناها في العفره. بون ما بين هادو ثلاثه سوليسيون 28 هو اللي قريب، دونك هو النظير الموجود بوفره في الطبيعه. بون كانت هذه هي لا بروميير فيديو، ان شاء الله تكونوا فهمتوا، يكون الخط باين. سينون كاش حاجه ما فهمتوهاش ولا كتبوا لي في لي كومونتير. نتلاقاو ان شاء الله في لا دوزيام فيديو اللي غادي ندير فيها لو دوزيام شابيتر.